کشور ما دا روح تنیمدی یا حسین، کشور ما دا روح تنیمدی یا حسین. جانیمی وئررم، چون وطنیمدی یا حسین. پرچم ایران اؤز کفنیمدی یا حسین، اؤز کفنیمدی یا حسین. ابی عبدالله. ایسته‌ییرم بونو دئیم کی، یئته یئتیشه اونلار کی مسجد اوتدولار، حواسلارینی جمع ائله‌یه‌لر. بی‌طرف گلمه‌یه‌لر. سیزدن ده ایسته‌ییرم محکم دئیه‌سیز. خوب. ماشاءالله. ابی عبدالله، آیری مسیره گئتمه‌روخ، ابی عبدالله. اسرائیله باش اگمه‌روخ، ابی عبدالله. چپ باخان اصلین کسه‌روک، ابی عبدالله.